کائے کندانا او لیلڑی آلا، اللہ زلفاں رندانا او لیلڑی آلا۔ تو کائے کندانا او لیلڑی آلا، اللہ زلفاں رندانا او لیلڑی آلا۔ وش اتک مڑادر چاروکاں۔ مڑادر چاروکاں، ہر جاگہ ءَ خوشحال بات ئے، وشیانی جمبر شمئے سرا ساحل باتاں، ہچ گم و سکی مگندات ئے۔ مئے جہد، مئے کوشش ہر وہد ہمیش انت کہ بلوچ راج ءِ توکا ہر وڑیں ٹیلنٹ و ہنر و زانت استیں، ما بیارین و شمئے دیما پیش بکنیں۔ مرچی ما اتکگیں پنجگور ءِ دمگا یک جوانیں گشندہ ورنائیں مئے گونا ہم نیاد انت کہ آ وتی جہد و کوشش ءَ پہ بلوچی زبان ءَ و ساز و زیمر ءَ کنگ ءَ انت کہ آہانی جہد ہمیش انت کہ ما بلوچی میوزک ءِ توکا یک نوکیں رنگے بیاریں۔ آ شریں وڑے ءَ جہد کنگ ءَ انت و دیما وتی منزل ءَ روگ ءَ انت۔ مئے گونا ہمراہداری کنگ ءَ انت واجہ محمد بلوچ۔ محمد بلوچ، ترا وتی دیوان توکا وش اتک گوشیں۔ منتوار واجہ۔ محمد بلوچ، تو مارا وتی ازم ءِ بابت ءَ بگوش، تو چون اے پڑا اتکگ ئے و کدی شروع کتا؟ اچھا، جہاں تک گپ اگاں میوزک ءِ بیت تو منی خیال ءَ آ ٹائم ءَ کہ مردم کہ نوک گپاں چیزاں سمجھگ شروع بھی نہ کرنا، تو آ جاگہ میوزک مطلب آ ہما ٹائم ءَ چہ انسپائر کنگ شروع کنتے کہ گوشا یک گشترے پک اپ بیت۔ تو جہاں تک گپ منی ایش ایں کہ ما اے پڑ ءِ تہ چون آتاں، گڑا ایش ایں کہ ما ریالٹی شوز وغیرہ اے چیز زیادہ مطلب چارتا و گوش داشتا، گڑا شمودا چی منا شوق زیادہ بو کہ بھئی اے چیز وشیں نے، مطلب ہما یک چیزے ہست نے کہ ترا چیزے یک وتی نیمگا اٹریکٹ کنتے۔ گڑا اے چیزا چی منا، ما باز اٹریکٹ بوتوں اور انسپائر بوتوں کہ بھئی سنگنگ، مطلب روح ءَ را یک سکون رست میوزک ءِ گوش دارگا گوں۔ گڑا آہستہ آہستہ رہاں رہاں تقریباً 2013 ءِ گپے کہ من کوئٹہ ءَ وانگ ءَ اتاں، اودا اکیڈمی ءِ حوالہ ءَ۔ انچی سرا تا سنگنگ ءِ تہا ما اودا یک کسانیں کمپٹیشن ءَ ما بہر زرتگ ات۔ پرچہ کہ من کلاس ءِ تہا مئے انچیں ایکٹیویٹیز بوتگ کہ برے برے سر پرماتگ اش کہ ادا گانا بجنے۔ گڑا اودا گانا جت، گڑا کلاس ءِ مردم باز اپریشیٹ کو کہ تئی آواز شر ایں، تو گانا جت کنے۔ گڑا ہمودا چی مطلب پدا ما یک کمپٹیشنے ما اودا حصہ زو، سنٹر ءِ تہا یت باؤنڈری ءَ۔ گڑا ما ہمودا حصہ زرتگ ات، اودا بھی مطلب یک شریں پوزیشن گپتگ ات، تھرڈ آتگ ات بلکہ۔ گڑا شاید چی پد مہلوک ءَ زانگ بھی شروع کو کہ بھئی اکیڈمی تا ہر ٹائم پتر تو میں اکیڈمی سنگر ہیں۔ محمد بلوچ، میوزک ءِ پڑا تئی استاد کئے، تو کیا چی ہیل کتا؟ منی جند چونیا پروفیشنلی ٹرینڈ سنگر نہ، ما شوقیہ گاڈ گفٹڈ تو گوشت کنے چیزا، بلے جہاں تک ہما بیسک کی چیز کہ ہستا کہ سمجھا کاینتے و یک حد، مطلب یک حد تک ما کلاس تو پسند شما زرتا، سر و سوج کنوک منی یک مطلب استاد ہیں کہ مارا وتی استاد گوشی، آ استاد چاکر بلوچ ہیں۔ جندی باز جوانیں بینجوسٹ ہے۔ مطلب منی سر و سوج کنوک ہما ہیں۔ یکے آ ہیں و یکے کوئٹہ ءَ چہ منی یک دگہ سنگت ہستے سید محمد عمر کہ آئی کو مطلب ما وتی اسٹارٹ ما زرتا باقاعدہ، بیٹ ءِ سرا رہگ و اسکیلنگ وغیرہ چہ بنیادی چیز۔ چاہی چی علاوہ مطلب پدا گڑا منا زیادہ تر روچ و مرچی بھی مطلب منا کہ سر و سوج کنگ ءَ استاد چاکر بلوچ ہیں، منی استاد۔ تو گیشتر اردو گوشگ ءِ شوق دارے یا کہ بلوچی؟ شوق میوزک ءَ کہ آ جاگہ کہ گپ کہ میوزک ءَ بھی، میوزک ءَ را زبان نے، میوزک ءَ تو رنگ تو گوشت کنے کہ بھئی بلوچی رنگے یا کہ پشتو رنگے یا اردو رنگے، بلے جہاں تک زبان ءِ گپ ہے، زبان مطلب ایش ہے کہ ما اردو زیادہ تر چونی ءَ گوشاں، منی زیادہ تر سانگس کہ ہستا آتگ اردو ءِ تہا ہیں۔ بلے ساتھ ساتھ مارا بلوچی ءِ بھی شوق ہستیں۔ ما بلوچی تو لوٹاں کہ بلوچی تو یک نوکیں رنگے پیش بکناں، نوکی یک جدیدیت تے بیاراں بلوچی میوزک ءِ تہا۔ تو آئی تو ما ہمشے سرمسرا یک دو گانا کرتا ریسنٹلی، یک فلمی واسطہ بھی کرتا، بلوچی فلم دودا ءِ واسطہ، و انو دگہ کہ وتی ہمے گوستگیں عید ءَ بھی ریلیز کرتگ مہر ءِ نام ءِ سرا، گوں نوکیں دابے ءَ گوں۔ اچھا، انو یک فلم پیداک دودا، آئی ءِ سانگ تو ریکارڈ کتا؟ جی ہو، جی ہو، آئی ٹائٹل سانگ کہ ہستیں، کٹیما، کٹیما بنائی ہے موقع رستا، یہ اردو بھی من گوشتا، یا یہ بلوچی بھی من گوشتا۔ ہمے فلم ءَ کہ تو گوشے دودا فلم ءَ من گانا ریکارڈ کتا، مئے گلیں چاروکاں ہمے کمکے باریں گانا چکا گوش داریں نو۔ بلے، پیش دار۔ کٹے ما، کٹے ما، ٹیٹ زرنگی سٹے ما، ہر کس دیما کیتے، ہر کس کیتے بیتے، پشتا کدی نیٹے ما، کٹے ما، کٹے ما۔ محمد بلوچ، تو مئے ہرچی بلوچی گشندہ استاں، تو کیا گوشدار و کیا چہ متاثر ئے؟ منی جند چونیا یک سنگل، مطلب، مردمے چہ متاثر نہ ایں۔ گپ ءِ جند چی کہ منی جند ہر کجا مردم کہ وش گوشی منا دوست بی۔ آئی تہ بازیں ہستاں، مطلب، یک و دو نام نہ با، عارف بلوچ ایں، جیسے پنجگور میں حمید شریف ایں، و نور خان بزنجو ایں، و دگہ بازیں، مطلب، سنگرز ہستاں۔ ہر کا کہ وش گوشی، آ من دوست بی۔ محمد بلوچ، تئی چوشیں سوتے ہستی کہ تو آ ریکارڈ کتا، دری زبان گوش داشتا و ترا دلبڈی داتا؟ بلوچی زبان ءِ گوشگ ءِ سوتانی؟ بلوچی بہ بی یا کہ کجام بہ بی، کجام زبان بہ بی؟ سر، آدگہ کہ ہستاں و چونا، مطلب، نان بلوچی، مطلب، لینگویج بوتا، آیاں تو زیادہ تر ہمایاں بھی گوش داشتا اور بلوچاں بھی سک باز آئی تا اپریشیٹ کرتا۔ لیکن من دو گانا تنی وھدی بلوچی کرتا، کٹے ما، کٹے من کہ اشکنائینتگ ات، و دومی کہ ہستے ما مہر سانگ، آپی من کرتگ ات، آئی بھی مطلب کمنٹس ہمیشاں کہ سمجھا ہچی آئے کنے، بلکہ فیل سک وش ایشی، ایشی لیرکس مارا دیم they, ایشی نی لفظانی معنی بگوش۔ من کہ ٹرانسلیٹ کرتا گوشتا، گوشتی یار چوشیں زبردستی گانا ہے، مطلب چا اردو چی زیادہ مارا دوست بوگا یہ چیز۔ آ کجام چیز بوتا کہ گیشتر ہما تو یک دو بند آئی ءَ مارا بگوش کہ دری زبان ءَ؟ سر، جیسا کہ ما کٹے ما والا انو کی طرح اشکنائینتگ ات، اور شاہی چی علاوہ ما آدے کرتگ ات، تئی مہرا بید منا دگہ درکار ہچ نئے۔ یکے بوتگ ات، اور یکے ما پاکستان سپر لیگ ءِ واسطہ ما یک گانے کرتگ، کوئٹہ گلیڈیٹرز ٹیم ءِ واسطہ آئی آفیشل سانگ بکرتگ ات۔ گڑا آئی ءِ کہ استیں تا اردو سانگے، آئی تم درمیان یک بلوچی مان کرتگ ات۔ بلوچی لائن اے وڑا ات، جی با ترا کوئٹہ، او جی با ترا کوئٹہ۔ تو یکیں لائن ءَ اردو ءَ چہ زیادہ تر بلوچی ءَ کہ استیں، ایشی ہمے بلوچی کہ الفاظ ہستاں، ایشاں درا آڈینس ءَ زیادہ اٹریکٹ کرتگ و تا ایک معنی جست کرتا بار بار کہ یار سک وش، ساؤنڈ سک وش کنگے، الفاظ وش ہیں۔ ہاں، تو زانتا کہ اے بلوچی لفظ؟ آئی من جست کرتا کہ اے آخر لینگویج تو مان کرتا، ایشی معنی چی؟ من گوشتا اے بلوچی ہے۔ یار بلوچی ایشی معنی ہے، بگوش کو سک وش ساؤنڈ کنگے، باز شیرکنیں زبان ہے۔ کمنٹ ہی آتا ہر وقت کہ باز شیرکنیں زبان ہے بلوچی۔ محمد بلوچ، تو ہمارا بگوش کہ ازمکار چاگرد توکا چی چینجز آرت کت کن؟ جہاں تک اب سوسائٹی ءِ کہ چاگرد ءِ، منی خیال ءَ اودا درساں چہ اہم تریں رول آ ازمکار، آ چہ کجام ہم حوالے بہ، میوزیشن بہ باں، ایکٹرز بہ باں یا رائٹرز بہ باں، یا کجام ہم حوالے ءَ، آ تو منی خیال ءَ تی چاگرد ءِ تہ ءَ مین چینجز آروک آ ہمیشاں، پرچا کہ اے دور انچیں چم شروعات ءَ بلکہ کہ تئی ہرچ میسجے کہ کنوے کنگ بیت ایں، آ ازم ءِ تھرو ءَ مطلب کہ استیں آ کنگ بیت۔ جیسا کہ ما بچاراں کہ ہر کجام فلم ءِ تہ یک میسجے است، ہر کجام ڈرامہ بیت، یک شارٹ فلم بنائیں، تو ہمے تھرو ءَ منی خیال ءَ ازمکارانی یک بلائیں رولے۔ آ ہرچ میسج ءَ را ہر پیما بلوٹاں آ کنوے کرت کناں اور ایزیلی کنوے کرت کناں اور مہلوک سرپد بھی بوت کنت۔ اور اے حساب ءَ ازمکارانی رول سک مزن ہے کہ آ سوسائٹی ءِ ذہن سازی ءَ درستاں چہ وشتر طریقہ ءَ کرت کناں۔ تو اے ازمکاری ءِ پڑا بزاں گشندہی ءِ پڑا اتکگ ئے۔ جی۔ ترا قوم ءِ نیمگ ءَ چنچو دلبڈی رسگ ءَ انت؟ قوم ءَ سک باز سپورٹ کرتگ ات۔ اگاں انو یک لیولے اگاں سروں بھی اور پروجیکٹ بھی رسگ ءَ انت، شوز وغیرہ رسگ ءَ انت، تو ظاہر ہے قوم ءِ سپورٹ ہے۔ قوم ءِ سپورٹ ءَ چہ بغیر ما چے کرت کنیں؟ تو اے قوم ءِ سپورٹ ہے فل ٹائم۔ تو یعنی کہ ہمے مارگ ءَ کہ قوم منا شریں وڑے ءَ گوش دارگ ءَ انت، تو منی شریں وڑے ءَ ریسپیکٹ کنگ ءَ انت؟ بالکل، بالکل۔ آ جائے کہ ما کہ غلطی کنیں، منی غلطی ءَ بھی گوشاں اور بلوچستان ءِ مردم ماشاءاللہ باز سپورٹیو آں اور منی خیال ءَ منا چہ ڈن ءَ چیز گیش بلوچستان ءِ مردم سپورٹ کنگ ءَ، ڈن ءَ بھی کنگ ءَ، سک باز کنگ ءَ سپورٹ، بلے بلوچستان ءِ مردم مطلب شنت یک چینج آتا کہ آ نوکیں چیز ءَ ایکسپٹ کنگ ءَ اور آؤکیں نوکیں کہ ینگسٹرز کہ ہستاں، اشاں باز دلبڈی دیگ ءَ، اشاں سپورٹ کنگ ءَ۔ بلے شما کہ اے رنگ ءَ نوں آرگ ءَ، مثلاً بلوچی میوزک ءِ توکا قوم ایشی ءَ گڑا شریں جوانیں رنگے ءَ گوش دارگ ءَ انت، تو شمئے دلبڈی ءَ کنگ ءَ انت؟ بالکل، بالکل۔ قوم ءَ مطلب اے چیز ءَ را شاید اکا وقت ءَ ویٹ کنگ ءَ بوتگ کہ من نوکیں چیز بوش کناں۔ پرچہ کہ کونے ٹرینڈ کہ اکا وقت چلگ ءَ بوتگ، ظاہر ہے یک چیزے کہ باز چلی، آئی ءَ تو پدا مردم آخری بور بی۔ تو اے نوکیں کہ آ ٹرینڈ کہ اے کہ ما بندات کرتا، مئے علاوہ دگہ بازیں گشندہ استاں کہ شروع کرتا کہ ویسٹرن میوزک ءَ را گوں فوک ءَ مطلب شنی فیوژن کرتا۔ تو مطلب مہلوک اے چیز ءَ باز دوست دارگ ءَ او انچیں چیز لوٹگ ءَ، شاید اکا وقت ودار کنگ ءَ بوتگ کہ ما یک نوکیں چیزے بوش کناں بلوچی ءِ تھا۔ گشندہی چہ علاوہ تو کار روزگار چی کنگ ءَ، تئی دزگٹی چی ایں؟ مئے دزگٹی میوزک ہے، فل ٹائم میوزک ءَ را ما وتی ٹائم دیگ ءَ ایں اور سکگ ءِ بھی کوشش کنگ ءَ ایں اور چیز چی ہوار ما ایونٹ مینجمنٹ بھی کنگ ءَ ایں۔ الطاف ساجد آرٹس اکیڈمی ءَ گوں ہمگرنچ آں، تو بس کار کنگ ءَ ایں آرٹسٹ را۔ مئے دزگٹی فی الحال ہمیش۔ محمد بلوچ، شما بزاں اے گشندہی ءِ پڑ ءَ ئے، گڑا قوم ءِ نیمگا یا کہ دگہ ادارہ ءِ نیمگا شمارا ہما مالی مدد و کمک بوگا جوانیں وڑے کہ اناں؟ سر، جہاں تک مدد و کمک ءِ گپ ایں نا، ہیلپ ءِ گپ ایں، ہیلپ ایش ایں کہ ما، منی خیال ءَ یکے کہ گوں آرٹ ءَ کہ گوں ہمگرنچ بی، آرا منی خیال ءَ اے چیزاں چی چونا دور بیت ایں کہ بھئی مارا یکے کمک پہ کہ چی ہو گیا کا۔ ہاں، جہاں تک گپ سپورٹ ءِ گی، اسٹیج پرووائڈ کنگ ءِ پلیٹ فارم ءِ گی۔ گڑا قوم ءِ ایش ایں کہ مئے قوم چونا بزگیں قوم ایں کہ آ زیادہ زیادہ چی کرت کن، زیادہ زیادہ اپریشیٹ کرت کنت ایں۔ بلے جہاں تک گپ گورنمنٹ ءِ گیں، گورنمنٹ ءِ ایش ایں کہ گورنمنٹ ءِ نیمگ ءَ نوں آہستہ آہستہ تو آ اسٹیپ زوران انت تو تقریباً راہ پچ بوان انت، خاص کر مئے مکران ءِ تھا۔ بلے درستاں چہ مستر چیز ایش ایں کہ آرٹسٹ، آ مردم کہ گوں آرٹ ءَ کہ ہمگرنچ بیت، آرٹ ءِ نیمگ ءَ کیت، تقریباً اے چیز ءَ ذہن ءَ چہ پکشی کہ ما ہر کارے پہ زر ءِ خاطر ءَ کنی یا کجام حوالے ءَ۔ تو مئے آرٹسٹ ءِ تہ اے فالٹ ہست ایں کہ ہر چیز ءَ چہ مطلب شروع کنگ ءَ چہ ساری یا اے چیز ٹوٹل چہ من زر چکا رسی۔ گڑا منی خیال ءَ آرٹ ءَ را گوں زر ءَ چو اے چیز ءَ گوں ہمگرنچ کنگ یا کہ مطلب لاچینگ، اے چیز منی خیال ءَ گوں آرٹ ءِ گوں ناانصافی ایں۔ تو جہاں تک گپ سپورٹ قوم ءِ، قوم باز اپریشیٹ کنگ ءَ ایں اور جہاں تک اودا یک جاگہ جاگہ تو شو ءِ چیزے کہ ارینج کنے، قوم ءِ سپورٹ ایش ایں کہ تئی ٹکٹ ءَ زوری، آ تئی گسن آرتی سر نہ کن۔ ہاں۔ انو اے گانا کہ تو ریکارڈ کتگاں، ایشانی بازیں ہرچ و درچ اتکا، اے چہ وتی جیب ءَ تو کتگاں یا کہ قوم ءَ سپورٹ کتگ، دگہ ادارہ ءَ ترا سپورٹ کتگ؟ نہ، ما درا وتی جیب ءَ چہ زر جمع کرتا، 100 روپی جمع کرتا، 500 جمع کرتا، 1000 رستہ ہرچی جمع کرتا، کرتگ انت۔ وتی سیلف ءَ کرتگ انت، پرچا کہ منی شوق ایں۔ بلے ہاں، یک چیزے ہست کہ اگر ما یک گانا کرتا، گانا ءَ پدا عوام ءَ دوست داشتا، آئی پشتا چہ منا کانسرٹ رستا، ما کانسرٹ ءِ تھرو ءَ گڑا پدا ما وتی زر کمائینتگ انت۔ باقی صرف منی یک دو تک، بلکہ سے پروجیکٹ انو، کٹیما والا پروجیکٹ ایں اور مہر والا سانگ ایں، مہر اردو ورژن ایں، نظر والا، ایش مطلب پروجیکٹ ءِ جند اسپانسر کنگ بوتگ، نوساچ فلمز ءِ مطلب آنی ذاتی بوتگ، آنی منا پے کنگ بوتا اور منی آواز زورگ بوتا۔ محمد بلوچ، تئی لک منت وار کہ تو وتی قیمتی وہد ءَ چہ وہد کشت و مارا دا، تئی لک منت وار۔ سلامت۔ مئے پروگرام وتی ہلاسی ءِ نیمگ ءَ روگ ءَ ایں، تو وتی گوشداروکاں ءَ، گلیں راج ءَ را چی پیغام دیگ لوٹ ئے؟ راج ءَ را پہ یکیں ما پیغام دیگ لوٹیں، بلکہ ریکویسٹ کنگ لوٹیں کہ ہمے پیما کہ شما مہلوک ءَ چو دلبڈی دیگ ءَ، مہلوک ءِ مطلب حوصلہ افزائی ءَ بکنے۔ اور یکے کہ یک کارے کنگ ءَ، محنت کنگ ءَ، ظاہر ہے اگر 3 منٹ ءِ گانا ہی کہ اگر فار ایگزامپل میوزک ءِ فیلڈ ءَ گوشی کہ اگر 3 منٹ ءِ گانا کہ تئی پشتا ہزار مطلب محنت ءَ، تو بس مہلوک ءِ دلبڈی ءَ بکنے و آنا حوصلہ افزائی بدے، بس یکیں چیزیں، دلپروش مکنے مہلوک ءَ را۔ سلامتی۔ شرمندیں چاروکاں، اش ات مرچی مئے دیوان ءِ براہداریں گشندہ واجہ محمد بلوچ ات۔ دیمترا انشاءاللہ دگہ یک مہمانے ءَ گونا شمئے دیما کائیں۔ مارا اجازت بدیے، سلامت باتے۔ اے سیوی دو گامے او لیلڑیاں لا، اللہ دوستے پیغامے او لیلڑی۔